سئين سونهائي سڀڪا، ڪا مون منجهائي. طلب ۽ تحصيل اوريان ئي آهي، مان تن تت لائي، جت آهه نه ناهه ڪا. منهنجي خيال ۾ هن بيت جي ظاهري معنيٰ هن طرح ٿيندي، سئين سونهائي سڀڪا، ڪا مون منجهائي. لطيف سائين چوي ٿو ته سڌي، سئين ۽ سبتي ڳالهه ته سڀڪو سمجهائي. هيء ابتي، اولي، اهنجي ۽ الجهيل ڳالهه ڪير سمجهي ۽ سمجهائي. طلب ۽ تحصيل اوريان ئي آهي. لطيف سائين چوي ٿو ته گهر ڪرڻ ۽ حاصل ڪرڻ اهي ٻئي عمل اورتي جي ڳالهه آهي. اهي ٻئي ڪم جهڙوڪر سهنجي، آسان ۽ عام ڳالهه هجي. مان تن تت لائي جت آهه نه ناهه ڪا. لطيف سائين چوي ٿو ته مون ناتو اتي لاتو آهي، جتي نه ڪي هئڻ آهي ۽ نه ڪي نه هئڻ آهي، نه بود آهي ۽ نه نابود آهي.